روزان سه شنبه دم جمعه هفت جوان مویا ادگهینه ایک افجا ابخیراتن بو های تک. بینرین هجا جارا کدی اموهین و خلاک کنی اش های تک و کی هر جار و دست پیکا هر جار هم دست پید کین کو بحث دنگو باسن تکنولوژیت کین نیترین دنگو باسن هاتین آراو چه اتناوا و هفتیه اش هفتیه تکنولوژی هاتیه آراو روزا و هفتیه یا تکنولوژی چه تداری دیا دبوین رزدار اتناوا نیودا پیشاندین. بینران دو پاتی اکم بیشین دنگو باس نوا نیودا و نوا و هفتیه دا که دو پاتی بو دنگو باس کی بری دو هفتیان ما بحث لیکر بی اوجی بحثل بیشین شکستنو و بیشین مفاول نگرتنا HTC بی اش بیشین موبایلن خوین برهمت اینت لورا بیشین هزر کریه که اویم کمپانی بفروشد که تایبت جی بیشین پشکا چکرنا موبایلان نوا کمپانی دیگه موبایل دا او فایده بجین او مفاعل و نگرتیش جوان موبایلا لورا هزار الفروتنا وی بشه کمپانی HTC اتتاکرن و کو بری دو هفته ما بحث الوی دنگو باسی کری و اوی هفته دو پاتی بلکو بجین او رکفتنا نابینا گوگلی و HTC بیا واقعك و HTC هاتيا كارين اشلاء جوجل و كوديار HTC كومبانيا امازون و بجين اكم كومبانيا اندرويد بكارينات نوفا موبايلن خدا هف دوست و بجين كومبانيا هف كارا ادگل جوجل هرش چکرنا نكسوسي باشي ادوي دو ماهيه دا كو جوجل موبايلك اپ ناوي خوا جوجل بيكسل داري خستي بيكسل اكس ال كو وان داماندا بحث و بجين رابورت تكنولوجي بحث الهندي كريه پیکسل 2 و پیکسل 2 XL ایتا وشاندن و هر شلای HTC و اف موبایل ایتا درست کردن. لورا کو خسارتی مازن بجین HTC دست خوابی ناتینت وان 2-3 ساله دا و نشیا سرکفنه دست خوابی نت نواسی کا موبایل دا لورا بریارا فروتنا بش درست کردن موبایلان دایا و صحت کتی باشترین بجین بها بوبیت بو فروتنا وی بش کمپانیه اوجی گوگلی بجین جارا کادی هشلای گوگلی و اتفاقی بجین رکفتنا بین آن دا درست بی کو HTC به تفروتنه با گوگلی بهای 1.1 میلیارد دلاران کو گلک جاران افچنده اتناوا جهانا تکنولوژی داریدد کمپانیا کامازن و کی مایکروسافت دست بسر نوکیا داگت با ما 2 سالان و علامت تجاری نوکیا ملکیت و مافی درخصنا موبایلان با مایکروسافت زفری هر وسا بلینو که گلک بجینوان وکی آوتلوک مایکروسافت کریه گوگلی هر وسا چندین دستگرتن آن بجین کرینام کمپانیا ریده HTC جی ادوی هفتی دا اکشوان دو ماهیک بجین کو کتیا دست گوگلی دا و هاتیا فروتن با شلای گوگلی و هاتیا کرین و هاتیا فروتن بشه درست کرنا موبایلان کو مواکی دیایکی کو پیکسل 2 پیکسل XL 2 دشلای هر همان کمپانی و HTC ایتا درست کردن و دی ایتا وشاندن کو ایکش موبایلن هر خودان هیز و خودان سوفتویر و هاردویر لکیه کو اوجی پیکسلا کوش همان کمپانی ایتا درست کردن و همان کمپانی جی سیستم موبایل کو یه اندروید ایتا وشاندن و ایتا درست کردن سر همان موبایل کو بزیترین دمجی دی اف آپدیت بیجین کو اندروید 8 چه اندروید 9 ده دا چه آپدیت اک به دبو موبایل یکم جار
چونکو وکی اپل کو اپل موبایلش درست کت و سیستمی جی دین تسر هر همان کار گوگل جی درست کت اتناوا پیکسل و پیکسل اکس الیدا کو بجین و هفتیه گلک بحثل و چندش هاتیه کرن دنگو باسی دوی کو دنگو باسی بجین هفرکا گوگلیه کو اوجی اپل سر آیفون اکس پسترین و شانا وجارت نوا کنگره خواه سالانه WWDC 2017 دا دیار کری کو آیفون اکس کو داخوازی و کرین السگ موبایل زیده هاتیه کرن گهشتیه 5 میلیون دانیان و هاتیه خواستنش اپل بیتا درست کرن دا بیتا کرین ادماوه وشاندنا ویدا کو اوه ایکشوان پسترین بجین وشاند اپل بلکو شن بجین میجوا اپل دا برهمه که خواه یعنی یه هنده پیز و هنده بجین اپراواج ندا دیار کردن وش ندا نشان دانو فروتن کو تجیه بجینش تایبت مندیا اش سوفتویر که پیز و هاردویر که پیز کو گلک تایبت مندیت هین شوانا انی موجی کو گلک دیار بی کامیرا موبایل گلک دستکاری سردهاتی نکرنه کو بهای که گرانتر جهاتی افروتنه و یاش همی دیارتر کو شاشا موبایل هاتی افره کرن تارا خورین موبایل ویژین مازنترین رجا بیتا گرتنه گهتا هشتش صده وکی دیار بی کت نوات بجین راپورتن تکنولوژی دا داخوازی سروی موبایل زیده بیه و گهشتیه 5 میلیون دانیان تانها کودت حیوا 11 دا اتفروتن 3 وکو بجین اتناوا پورتال یه اپل دا دیار کری ده اتفروتن و داخوازی نو که السرت اتکرن هر همان سایت و همان پورتالی دا داخوازی سرت اتکرنه کو بیتا کرین بجین برف دنگو باسه که دیوب چین دنگو باسه گو پرو بینران گو پرو کمپانیه که برنیاسه یا درست کرنا کامیرایه کامیرین بجین یت سپورتی یت ریاضی که گرک جرات ناوا هندک برنامه ین بزاوه یت مغامرات دا جگیر کردم سری مثلا کسانه کی و چه سر بجین پایسیکله که سیاره که بجین دیتا درست کردن و کامیرا بچیک ایتا وینک کردن لو ما بجین دو ماهیک بر هم و شانه خواه آن نیوتنین و شانه خواه گوپرو دا دیار کردن اوجی گوپرو هیرو 6 بلاکه نیوتنین و شانه وی کمپانیه کو تایبت اسپوره و که ما دیار کردی گوپرو کمپانیه که برنیاسه بو بجین درست کردن کامیرین موبایل کامیرین سپورتی ببرن کو دیار کردی 12 مگاپیکسله و بجین دیجی آوه تا 10 متران بنی آوه داجی آف ناچته و کامیرا نی اش گوپرو و جی هندک وشانن کفنن هرش همان کمپانی کو هاتینه درست کردن بله و جی هر اشوان وشانن کفنن بینرین هجا دیو داد چینت گل بجین جهانا اپلیکیشنا و اینستاگرام کو برنیاسترین آنجیشه بجین گله که برنیاسه ات نوا کمپانیا نوا جهانا سوشال میدیا دا کو گلکت اتاب کار اینان و وینا روزانه اپ میلیونها وینت اینا وشاندن ات نوا و تراجواکی دا اینستاگرام ات وی هفتی دا دیار کردن 8 میلیون اپ کار اینرین چالاک ات هیوی دا هنه کو اوجی بجین تورکا گلکا پیزل برانبری فیسبوکی کو اوجی گلک کاری که اپهزد کت هر همان یه فیسبوکیش که بله دم هر دم گل فیسبوکیش دا پیشبرکیه که مازند که نوا جهانا تورن میدیای سوشال میدیای دا کو دیار کریه 800 میلیون ابکار اینر ین هین کو چالاکن وینن خواه بلافت کن اتناوا موبایلن خدا بو کسانان حوالان بین وشاندن و ببینن و لایک بو بینه وشاندن اجوان وینیان بینران پشتی ما بحث الوان دنگو باسان کرین و دنگو باسا که کو کمن ما بحث لیکی کو هر همان ستوری وی کود بجنه ستوری وینین تا تروجانه
کو تشیان دابط دمک دی دال فیسبوکی کو هر کمپانیا خدانا اینستاگرامیا دی ایتاب کار اینان ات نوا استوری فیسبوکی دا پشتیوان نگو باسن وی هفته که بجینیا تکنولوژی دی برف درگاه خواب دیودا چینو ویدیو خواه دیودا او جی دی بحثی اپلیکیشنه که کیم بو بینین خواه و مفاو تایبت من دیو شیانن وی اپلیکیشنی بینران هر نوا تورا بجین تورن جواکی دا اما وجاره بحث تورا کا جواکی کین آن دی بجین اپلیکیشنه که هر بو چاتیت ایتاب کار اینار ایکش پهسترین بجین اپلیکیشنت در دشینب عربی بجنه یه چاتینه ایتاب کار اینان و چید بتن چنده که نوا بجین جواکی مدا برنیاس نینه نوا کار اینه دیتمه اپلیکیشن و موبایل دا برنیاس نینه دی پاورا اتناوا وی ویدیو دا برای خودان الوی اپلیکیشنی کی الوی تورا ابحث بینرین هجا و جاری اپلیکیشن دی بحثی اپلیکیشنه که چات کرنه کین گود ایتا هجمارتن اش بحثترین اپلیکیشنین چات کرنه تلگرام پهسترین برنامه چاتکردنیه گو تایبەتمەندی و شیاننوی وکی واتس آپی ات ایتا دیار کرن. تایبەتمەندیین اپلیکیشنی ایکم تایبەتمەندی و پهسترین تایبەتمەندی اپلیکیشن تلگرامی گو چه رکلام ات ناو اپلیکیشنی دا نینن. و خودان و پیشوه برن وی اپلیکیشنی سوزدایه هر دمینت برکلام. بنیاد اپلیکیشن تلگرامی السر امناهی هاتیه آوا کرن. کو خدا نوید بیجن تا حوالگیری روسی جی نشد هاگ بکد. تلگرام لسر همی سیستم سوفتوری کارت کرد وکی iOS، اندروید، ویندوز و ماکنتوش و حتی لینوکسی جی. تلگرامی شانن فریکرنا 1.5 گیگابایتان هیا. هر دناو اپلیکیشن تلگرامی دا دشیانن درسکرنا کانالا کی هیا. و تو حوالان دخواست بکی و تناف دا پشک دار بن. تلگرامی شیانین فریکرنا نامان هیا اپکوم بکوان کسان بکیتا گروپک. التلگرامی دا تشیانین قفل کرنا اپلیکیشنی هیا بکو تو پید وی اپلیکیشنه که دی هبه. تلگرام لسر موبایل و آیپاد و کمپیوتران کار دکد. کو بو هر ایکشوانا اپلیکیشن یا برنامه وی درست کریه. اواب کردی و چندین تایبەتمەندیین اپلیکیشن تلگرامی نه. بله بینرین هجا وکی دیار بی ات ویدیو دا کو تلگرام ایکش تورن جواکی آن اپلیکیشن خودان هزه دمی ما بحثل پیسترین اپلیکیشن کریه چاتی کو اشلای سکیوریتی و اشلای امناهیه و کو اشلای دو گنجان و هاد بیا درست کردن کو پشتی تورا جواکیا وی کی کو روسیا درست کرد بی بجین حکومت روسیا اف اپلیکیشنی ها کریشوانا و هر دو اشنوا کمپانی دری خستن. لورا وکی کارودانه که هر دو کسی تا چونه بجین چونه اروپا هر ولاته که چونه ولاته که دی و دست هاوید اف اپلیکیشن خودانشیان و یه پس یه تلگرامی درست کرد که اتناوا بجین تورن جواکی دا پسترین اپلیکیشن ایتا بجین دیناتن چونکه هر نامه که شفرخواه تایبت یا هی نواوی اپلیکیشنی دا و گرک بجین دو پاتی سرهنده کریه که اوه پهسترین اپلیکیشن اشلای سکیوریتی و اشلای امناهیه و که گرک جرا ایرانی جی اپلیکیشنی ها تیتاب کار اینان السعودی اپلیکیشنی ها گلت تیتاب کار اینان و ابکارینرین زیده هند گهنه 100 میلیون ابکارینران و کیوان دیار کری و 350,000 ابکارینرین نی روزانه بو وی اپلیکیشنی ات این و اپلیکیشن که 15 میلیارد نامه 15 میلیارد نامه اپریکا وی اپلیکیشنی روزانه ات اینه هنارتن
یکیش باشترین تایبەتمەندی و کیمت ناوا و ویدیو دا دیتی کو بی رکلامه و هر وسا بجین بیش و برو دیولپرین وی اپلیکیشنی دایا دیار کردن ده هر مینت بی رکلام و اگر هوجی بجین پاره هبی دعم مادی هبی ده پریکا بجین تبرع پریکا چه ایک بجین شنی خواه پارا بدد کویت ناوا موبایل ده های ده پشت سروی چنده راز بتو که ده پریکاوانا هکه پارک بو بیتن و بجین کنگی اپلیکیشنی ها گلک بجین جه خوات ناوا تورنج واکی دا کری که اوجی 2014 پشتی که فیسبوکی مازنا کمپانیا تورنج واکی دست بسر واتس آبی دا گرتی و گلک جارا جوازی نابیناوی و بجین واتس آپی دا گلک گیمن آجی گلک جارا مقارنه نابیناوی واتس آپی دا تکرنه که پشتی هاتیه کرینش لای فیسبوکی و واتس آپ 2014 بومباوی 4 دمج میران اف واتس آپ ها بجین خدمت گزاری توی هات نراوستاندن و کار پی نهاتا کنه هر دوی دمی 4 دمج میران دا گوش لای 48 ولاتان و پتری اش نزدیکی آن بجین 5 میلیارد دانلودا 5 میلیون دانلودا بو وی اپلیکیشنی هات نکرنه که همان تایبەتمەندی همان ممیزاتی هین ناواوی موبایل ناواوی اپلیکیشنی دا موبایل خواه 48 ولات جهانی هاته داونلود کرنه و هر پشتی کل سال 2015 البرازیل واتساپ هاته بجین حضر کرنه هاته راگرتنه کار اینا نوی ایدی راگرد لورا البرازیل کو پشتی اف چند روی دای 5.7 میلیارد کسان اف اپلیکیشنی ها داونلود کرد و بجین بشیوه که بر بلاف اپی ها اف اپلیکیشنی ها هاتا اپ کار ایناتن و اکی مدیار که بنیات وی اپلیکیشنی سر امناهیه سر خصوصیت اپ کار اینری آنجشه بجین تایبەتمەندی وی کار اینری هاتیه درست کرن و همان کادا وکی بجین کارودان اکثر اف چند حکومت روسیه گلوان هر دو گنجا کری دایا دیار کردن حتی حوالگیری روسی جنشید وی اپلیکیشنی ها هاگ بکد و همان دمداجی پیش برکی یک مسابقه یک دیناد بی با هر کسی که بشید هاگ بکد که $200,000 نواوی مسابقه نواوی پیش برکی دا هاد بینه دیار کردن و دیاری بوی کسی بشید هاگ بکد بله کسی که نشیا وی دیاریه وی چنده بشید و دستخواه بینه وی دیاریه که $200,000 بین بله بینران که تشتکی دی جان جیبین تایبەتمەندیه که گله که پیز نواوی اپلیکیشنی دا که بنگه هیوی داتا نبتنه بجین سنترک ها نبتنه الولاتک ها الچندین ولاتا بنگه خواه داتا دیناتینه که شیانن ودزینه شیانن پاراستنه پتره هنه بو داتاین ابکار اینه خواه که چید اب شوه که پشتاست وان داتایان نواوی اپی هدا ابکار بیند و چیتن ورب کرد که دمکی دا او تایبەتمەندیه که گله که پیزا نوا تلگرامی دا دمکی دا واتس آپ 16 میگابایت ابتنه دتتا تو تشتکی پنیری بو حواله که خواه بو هف دوسته که خواه هف کاره که خواه تلگرام 1.5 هزار بجین پترش هزارو بجین گیگا کو نیوا بجین دتتا کو تو پنیری گیگا کو نیوا تا شیانن هین تو پنیری که چید بتن گلک جارا فیلمک نگی گاونی وک بد بس تشیان هنه اتناوی اپیدا تو وی فیلمی ها بو حواله که خواه ورکه اروسا بیشتن درست کردن کانالا جی ایکش تایبەتمەندیت وینه اش بلی گروپا هرت ناف ده هین بله ده کانالا کی درست کرد حواله تدا پشک دار بن و ده ویدیو تداین خارج چات ده کرن کو اوجی ایکش تایبەتمەندیت وی اپلیکیشنیه و گلک تایبەتمەندیت دیت هین وی اپلیکیشنی ما بحث الهمیه نکریه چونکو ما سحکری گرینگترین و مفاترین تایبەتمەندیه اشوان جی فرکرنا ناما ابکم تو ده چند مروفکا ناما بو فرکه نوکی وایبری کوب که تا گروپا کوبو بتا فرکرین کو گلک جارا بتا ازعاج بو خلکید بتا خاب صعقا زیده نوا وایبری دا که تا گروپا کوبو فرد کرد بله نوا وی اپلیکیشنی هدا تو دی کم رساله نامی فرکه بله نا که تا گروپ همان اپلیکیشنی دا که اوجی ایکش پیسترین تایبەتمەندیت ویه دوستشو پاسورد کی اتناوا اپلیکیشنی بخواب خدا یا هی اتناوا سکیوری ستینگا ویدا ناوا زبطا ویدا دوستشه سریعنی برکی آنجی پاسورد کی بخواه اتناوا وی اپی هدا درست بکی هر روسا تایبەتمەندیه که گره که پیزاد وی اپلیکیشنی هدا
که سر همان سیستم چه سیستم که هبتن سر کارت کرد هر آیسو اندروید و ویندوز ماکینتوش و حتی لینوکس که ایکش وان سیستمانه هاکر بکارتینن که اپلیکیشنی ها یه ناوان همی سیستما دا هی و هر یکیش اپلیکیشنی بود درست کریه و اتیتا ابکار اینان هر واسه موبایلان دا ات آیپادان دا ات کامپیوتران دا اپی هی و تو شی مفای جی ور بگیره قدام کی دا پیوندی کردن دنگی نبی بله و دو ماهی اوجی ات ناوی اپی دا هاتی زیاده کردن و اپکی گلک اپ هزه گلک مفای انتدا و گلک بجین تایبت مندی دین هین بله ما بحث لینه کریه چونکو بجین گلکن و چین بجین گلک واتس آپی پستره بله اف تایبت مندی تا ما بو بینرین خواه داینه دیار کرنه و چندین تایبت مندی دیجی وی تلگرامی های هین و بجین ایکش پسترین تورن جواکی اپن چاطه و هر نامه کاتا شifre خواه تایبت های و گلک اپیس هاتیه درست کردن بنگه داتایت وانا الجیهان بر بلاون بینران پشتی ما بحثی تلگرامی کری و اپیزاوی تایبت مندیتوی دیچینه برف هاوتو گوه و دمکه ما ویا بحث الهاوتو بکین که چوانی بکار اینانا تکنولوژیایه دنوا وی ویدیو دا هاوتو بوا پیشاندین بینران گلک جارا فیسبوک یا هاتیش دزدان یا هاتیه وکرن یا هاتیه ابکار ایناش لای کسی که دیوه اوه ایکشوان کشای که گلک ابکار اینرین فیسبوکی ایشان جد بینن گلک نخوشی جد بینن گازنده جد کن فیسبوک فلانی هاتیه هاکرن فلان فیسبوک هاتیه وکرن ایکشوان ریکت ریگیری کرنه الفیسبوکی کو بیت وکرن کو بیت ابکاریناش لای کسی که دیوه اتناوی ویدیو دام ابو بینرین خواه الهاو تو دا دیار کردن چه پاراستنی الفیسبوک خواه که اکانت تنها کفته دست کسی که دی اون ایت ابکارینان بشوه که خلط اتناوی ویدیو دا الهاو تو دبر خودانه بوکی بینرین هجا و جاری الهاوتو چوانیا ریگیری کرنه الچونا جورا هر کسی که دی بناوا اکوانت فیسبوکی یه تایبت دی پیشان دین. بینران الدسپیک دی فیسبوکی وکین. پاشان دی چینت نوالیستی دا. اکوانت ستینگ دی کلیکین. پاشی سکیوریتی اند لوگ این. و ایکم هل بجارتا دی کلیکین. الویره اد بشتما دی ایدی اپریکا موبایل دو پادکی کو اوه اکوانتی تایه. پشتی کو پاسوردی تو اد نویسی. اوه جی جمارا میا دست پیکیه کوما الدم درست کرنا فیسبوکی دابیه فیسبوکی. تو چه بگهارجی اپریکا چنج فون نمبر. اولویریجی داخوازی جمارا دو پاد کرنه اد کتن. کو با موبایل اد ایتا فرای کرن. پشتی کوما جمارا نویسای دی کنکت کلیکین. و دی کلوز کلیکین. و دی شناوا فیسبوکی در کوین. با دو پاد کرنا ریکامه اومد ریگیری ال هر کسی که دیگر بد اب چیتت ناوا اکوانت فیسبوکی دا چندکه دل هفیه مینین اوه جی اکوانته میا دی کلیکین و دی پاسوردی نویسین دی چندک الهوی مینین و پشتی ما پاسورد نویسای جمارا دو پاد کرنه اشمت خوازد گو با موبایل جمارا میا پیوندی کرنه هاتیه هنارتن جماره دی نویسین و دی کنکت کلیکین
و دی چینت ناوا اکوانتی خدا. و بویره که مرگری الچونا هر کسا که دی بو ناوا اکوانت می فیسبوکی دا کرد. چونکوی کسی جمارا دو پاد کرنه ادگلدا نینه. بله بینرین هجا وکید ویدیو دیار بی که امی چاوا پاراستنی الفیسبوک خواکین نه تا بکارینان نه تا اختراق کردن که عربی بجن نه تا هاک کردن پریکا دو پاد کردن موبایل کد ناوا فیسبوکی دا بشته تاکید ثنایی آنجی چه بجن دو پاد کردن دوانی شلای موبایل و کو پشتی تا پاسورد داخل کردی کسی که شیان هبت پاسورد تا بزاند کو شد بچت ناوا فیسبوکی دا بله اپریکا چوانیا دو پاد کردن دوانی کو پریکا موبایلیه دی نامک بو موبایلات تفریق کردن و تمام دم دا چت بتن اینستاگرامی دا ات مسنجری دا ببرن ات بجنوی کی آگهداریه که بدتید داخوازا چونات نوا فیسبوکی دا بودتید ادیت دویتن تو او کسی تو دی نوا وی اکانتی دا کار که نعم آنیس دی کلیکه دی چتات نوا وی اکانتی دا کوکی دیار بی دی دست پی که کو ما فیسبوکی خواه کردی دی چنه ناف لیستا کو لیستا که دریجش حوال و اش گروپ و همی او تشتید نوا فیسبوکی دا چه پیج بن و دی چنه نوا اکانت ستینگ دا کو زبطا یا وی اکانتی هیا و نوا وی اکانتی دا دی چنه سیکیوریتی اند لوک این کل وری خصوصیت و بجن امناهیا وی اکانتیه دی کلیک الاکم هل بجار دادین کو او کو دو پاد کردن دوانیه و تناف وری دا دی جماره موبایله کو تل دست پیک دابته آنجی تدوید بگوهره کو اوجی اپریکا چینج فون نیم بر بی تو چپ گوهره آنجی هر او بجن جماره تدایل دست پیک دی کار اینه بو وی کرداره ها بو وی کلیاره ها کو نه تا کارینان شلای کسی که دیو پشت اینگه دی او بوتنامه که ورکت بو اس ام اسی کو تو وی چنده دی دو پاد که هر جاره که تویا چیت نوا اکانت خدا پیویا مفاهی که مشوا ورگرد و وشما ورگرد بد نوا وی خلکی دا جدنگو باس و اپلیکیشن ها توان تا خلکی کدی بمینن جیر چاو دی یا خوده. السلام علیکم و رحمت الله و برکاته.